هلو. اسلام عليڪم. وعليڪم السلام ڪير ٿا. سائين معشوق شر پيا ڳالهايو نه. جي ڀاء ڳالهايان پيو توهان ڪير پيا ڳالهايو ڀاء. مان سائين فاروق گڏاڻي ڳالهايان ٿو خانپور مهر کان. توهان ٻڌو هوندو شهر جو نالو. حڪم ڪيو ڀاء. ٻيو خير آ ادا طبيعت صحيح آ. شڪر آ ڀاء توهان ڀائرن جون دعائون لڳيون پيون آهن توهان جو حال خوش آهيو ٻيو خير آ. خير سائين امن دعا قرار سائين جيڪو آ اهو پروگرام پيا ڪرايون شادي جو پنهنجي سئوٽ ۽ پنهنجي ڀاء جي شادي آ محمد صديق ۽ ادا غلام الدين جي. ڪٿي؟ سائين خانپور مهر شادي هال ۾ پوء توهان جو الائي ڇا صلاح آهي يا ٽائيم ڏيندؤ الائي ڪيئن. پر توهان ڀلي ٽيم ٺاهيو پوء ڪنفرم ڪندؤ ته اينداسين الله خير ڪري مان به هينئر پروگرام جي تياري لا وڃان پيو مون کي ٻه ڏينهن اڳي ٻڌائجو ته مان وري مون ته اوڙي حساب سان جي توهان جو سسٽم ٿئي ته پوء اوڙي حساب سان ڊن ڪنداسين مون وٽ به اتي پروگرام الحمدلله ڪافي آهن. صحيح آ ادا صحيح آ معشوق ڀاء رمضان کان معنيٰ ته ڏهه ٻارهن ڏينهن اڳ ٿيندو اهو پروگرام پوء توهان کي ڪنفرم ڪنداسين انشاء الله. توهان واٽس ايپ تي ڳالهايو. واٽس اپ نمبر ته ڏيو نه سائين. واٽس اپ نمبر هن تي ٺهيل آ. جي ها انهي نمبر تي واٽس ايپ آ. مهرباني سائين مهرباني اوهان جا. ٺيڪ آ سائين پوء واٽس اپ تي ميسيج ڪري ڇڏيان ٿو لک قرب سائين اوهان جا. مهربانيون مهربانيون لک لائق ڀلي توهان واٽس ايپ تي مون سان ڪچهري ڪيو مان هينئر پروگرام تي تياري پيو ڪيان. ٺيڪ آ سائين ٺيڪ آ پوء مان واٽس اپ تي ميسيج ڪري ڇڏيان ٿو الله پاڪ توهان کي خوش رکي.